بسم الله الرحمٰن الرحيم الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا رحمة للعالمين الصلوة والسلام عليڪ يا خاتم النبيين اللهم صل علي محمد وآل محمد اللهم صل علي سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملڪ الله يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب منهنجا الله اڄ پهرين رمضان المبارڪ پهريون روزو منهنجا ڪريم رب اسان کي رمضان شريف جا سڀئي روزا رکڻ نصيب فرما يا الله توکي تنهنجي محبوب حبيب حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وآله وسلم جو واسطو the. اما بتول سيده طيبه طاهره فاطمة الزهراء سلام الله عليها جو واسطو the يا الله منهنجي هر مومن جي مدد فرما اسان کي رمضان جا سڀئي روزا رکڻ نصيب فرما ۽ اسان جا روزا قبول و منظور فرما. صلّي اللّٰه علي حبيبه سيّدنا محمّد وآله وسلّم.